ڳوٺ گنهور خان چانڊيو جو بهترين شاعر ڀاء رضا محمد چانڊيو پنهنجي زندگي جا احوال اوريندي پنهنجا احساس هن طرح لکي ٿو، ها راجا ڀاء! زندگي الائي ته ڪيترا امتحان وٺندي آهي. ننڍپڻ کان وٺي زندگي هزارين ڏک کڻي آئي ۽ انهن ڏکن سان ڀوڳيندي ڀوڳيندي نيٺ جڏهن جواني ۾ پير پاتوسين، تڏهن به انهن ڏکن اسان جو پيڇو نه ڇڏيو. بس زندگي ته ڏکن ۽ سکن جو سفر هوندي آهي. چوندا آهن ته صبح مان رات ٿي ويندي ختم هر بات ٿي ويندي. صبح مان رات ٿي ويندي ختم هر بات ٿي ويندي حياتي آ سڪي وانگر ڪڏهن خيرات ٿي ويندي. هي حياتي هڪ سڪي وانگر آهي. واقعي به ڪڏهن خيرات ٿي ويندي. بس زندگيء ۾ همت ۽ حوصلو نه ڇڏجي. يا ته وري ڪڏهن ڪڏهن ڪي اهڙا دلربا دوست ملي ويندا آهن، جيڪي سڄي زندگيء جو سهارو بنجي پوندا آهن. انهن ئي دوستن جو ذڪر ڪندي مون کي منهنجو پيارو ڀاء، پيارو جگري دوست منصور علي چانڊيو ۽ منهنجو پيارو دوست ڪراچي ۾ سنڌ پوليس ۾ ڊيوٽي ڪرڻ دوران هزارين محبتون ڏيڻ وارو ڀاء اسد علي تمام گهڻو ياد ايندا آهن. ڀاء اسد علي ۽ منصور علي چانڊيو جن هميشه مون کي سهارو ڏنو آهي، حوصلو ڏنو آهي، همت ڏني آهي، ڇو جو زندگي ۾ ڪڏهن به مايوس ٿيندو هئس ته اهي منهنجا پيارا دوست منهنجو ڀرجهلو ٿي پوندا هيا. وقت گذرندو وڃي، ڏينهن گذرندا وڃن، منٽ، ڪلاڪ، پهر، راتيون ڏينهن، وقت جو سفر هلندو ئي رهي ٿو، پر اڄ به زندگيء ۾ هزارين دوست آيا ۽ ويا، پر منهنجي پيارن دوستن. اڄ به جڏهن پريشان ٿيندو آهيان ته منهنجا پيارا دوست منصور علي چانڊيو ۽ اسد علي منهنجو حوصلو بنجي پوندا آهن. ڪڏهن ڪڏهن منهنجو واٽس اپ نمبر بند هوندو آهي ته پريشان ٿي ويندا آهن ۽ وري جڏهن رابطو ٿيندو آهي تڏهن پڇندا آهن ته ادا رضا محمد ڇا جي ڪري پريشان آهين تون پريشان نه رهندو ڪر اسان ويٺا آهيون زندگي ۾ ڪو به ڪم ڪار هجي ڪا به پريشاني هجي ته دل کولي ٻڌائيندو ڪر. ڪنهن شاعر جون سٽون آهن ته دوست هجن ته اهڙا هجن، دوست هجن ته اهڙا هجن، ڏک سک ۾ جيڪي ساٿ ڏين، چانهه واري دوستي اسان جي ناهي، گڏ هونداسين ڀلي ڏک ملن، دوست هجن ته اهڙا هجن، ڏک سک ۾ جيڪي ساٿ ڏين. مون کي فخر آهي پنهنجي پيارن دوستن ڀاء منصور علي چانڊيو ۽ اسد علي تي. مولا پاڪ انهن کي سدا آباد رکي. زندگي ۾ هزارين غم مليا، هزارين ڏک مليا پر سچ پڇين جڏهن پنهنجي پيارن جو ساٿ هوندو آهي ته سڀئي ڳالهيون وسري وينديون آهن، سڀئي ڏک ۽ غم وسري ويندا آهن. انهن ئي پنهنجي پيارن جي سهاري ته جيئون پيا. اڀ اڪري ويا آهيون اسان کي ياد ڪجو ڪڏهن. پري نڪري ويا آهيون اسان کي ياد ڪجو ڪڏهن. اڀ اڪري ويا آهيون اسان کي ياد ڪجو ڪڏهن پري نڪري ويا آهيون اسان کي ياد ڪجو ڪڏهن. گلن جون ڪليون ميڙي سيڙي وکري نکري ويا آهيون. اسان کي ياد ڪجو ڪڏهن. ان کي ياد ڪندي ڪندي پاڻ وسري ويا آهيون اسان کي ياد ڪجو ڪڏهن. اڀ اڪري ويا آهيون اسان کي ياد ڪجو ڪڏهن. ها منهنجا پيارا دوستو مولا پاڪ اوهان کي خوش رکي شال سدائين اسان جو هي محبتون قائم هجن ها سدائين شال. محبتون قائم هجن. تنهنجي سر جو قسم تو سان ئي پيار آ تنهنجي سر جو قسم تو سان ئي پيار آ تو سوا زندگي تو سوا زندگي ڄڻ مون تي بار آ تنهنجي سر جو قسم تو سان ئي پيار آ تنهنجي سر جو قسم تو سان ئي. تو سان ئي پيار آ.